مے بے یاد حسین رضی اللہ عنہ سن سے وصیت سکینہ سے جو خیال بغیل دبن دبن مے تو بجم کی مز مز نظر ایشا ایتی اج چھس اج ایم نے ایتھے اور ائے دبن دبن چھ ساڑن ہوڑی اور اما یکوت گم زدی کال بغیل پر پریشان یکت ادس گئی باس میں ساڑن ساڑن واریا رات اس گم سکینہ وچم امام حسین اس بھائی وارکن تم کے من اندر باعث میں کروں سر زینب دو سکینہ دو دو بچا سکینہ اس کھورن درشن کے پائن دمنات میں اوز عادت بوزو کی باب حسین سینس پر شاگر بیاس کچھ من جوان حسین سینے وارکل پیٹنے در آز کیا آیا ہے اس بر میں تو پوشنگ سینس بیڑی آز کے حسین سینے لاش وارکل چھے سینس بیڑ مگر آج مش میں تیتیا تیر سینے مبارکل من آج تیر اس دن میں کلت راونا بال بھی میں بے پورت دلی در بایا اس بدب سینس گڑی شاگر اتمنان میلے تھوڑا آیا مگر آئی تو سین چھلی گمتی میں اس تیرو سید بیری بیری آئی تو اس نے کالت راو نے جائی آوائی پیم پانیز مہل سنگر بایا انتر لیتا آوائی موجو زرے وائی تو جلدی یم دو کربلا گو یم دو کربلا گو آخری شیخ ابن عباس فرما مسند امام احمد بن حنبل سندر مشکات سندر بیاخ روایت چھے ام سلمہ سلمہ ترمیزی چھے زی روایت ہے جلدی مدیان میں کچھ سہی اگر روایت اندر فرماؤں ابن عباس دہم محرم اس میں نبی خواب اسمان دہم محرم بچھوں صل اللہ علیہ امیز بچھم شیشو بوتل اتھس کیت اتھم بچھم بزل میں جب ڈاٹنے بھی ماں حال دا حضرت یہ کیا حال حرموں شہدائی کربلانوں خون انم بوتل من جمع کے شہدائی کربلانوں وینی وین نبی پاک خیب یونی ماں چھو بدل کان حضرت اچھنا من مدیئے بویسو تیمویسو شیطان ہے کہ انہیں میں آئینی شکل مزید ایچو قطن یقینی شیطان ایک کان شکل لگیر بچھوز فلائے مگر اللہ تعالیٰ لگو اس بین یدن نبی سن شکل بنائے تو وہ جو پانیس نبی سن مقام آسان تھوڑا بہت سہولیت خطر رب العالمین انتو بس نیر یا تیچوی اجازت اگر کانش مانی اک بچھے رب ادگو اجازت سچوی پرمیشن نیر یلتے ایمسی بائیسی جا کسی کان گھم رہا ایمسی جن جا اگر کانش پہی ونون آنا رب کا بچھے رب گچ اجازت مگر خبردار یتن کانش وانی اک بچھے محبت لول بری وہ رسول رحمت اس قربان کے اسم حضرت مجھے رسول اس بیٹھ شانی مصطفیٰ دمیت خبردار آج چیز اس چھوئی نہیں اجازت کی یتن کانشی خواب اس مز گشے ایک پتہ بیز انا محبت تو وہ جو مقام مصطفیٰ آج چھوئی نہیں اجازت اوے بھر مومین نبی پاکن دنیا بو خواب اس مل وشو تیم وچو حقیقتن بوئی ان شیطان لا یتمثل به شیطان ہکن مین مثل بنویت کے اتھس پابندی اتھس نے اجازت خدایان دومت ونی ونی علی ابن عباس اس خواب اس مل نبی آو یا واپانے نبی صل اللہ علیہ ونی زم خون ان جمع کرت اللہ اکبر دمی عباس ابن عباس کربل ایکن شہیدن انہوں نے یک بوتل منز خون جمع کرت دب رسول کریم اس کربل اوک منظر وشنے کے میت پانے بیاغ روایت کرے ہم امی سلمہ ترمیزی روایت فرماوان اک سلمہ یہ خاتون دخلت والا امی سلمہ بگئیس نبی صاحب نے گروائی نش امیس نش گئیس دوہل محرم اوز دہیم تاریخ یہ وچی مشتراوان میں تو بیامیس امی سلمہ سے کیا جوادن دبن اللہ وین وین
رأيت رسول الله في المنام كان على لحيتي ولا وجهي غبار مي وش وين وين دوله اسم صوت كمت قال ترايام حسين چنا قافلت گمت کربلا مگر ام چا اہل بیت رسول او مزگه ام چ مدینہ اس من حضور نن اہلیا ام سلمہ دبن بوس وین شنگت وین ام نبی خیر مے وش مز گرد مبارک روی مبارک گل پیڑ مے وش مز گرد غبار ریشے مبارک گل پیڑ مل بیا مے نبی کیا دلیل دبن ام سلمہ چ جے نہ پائی چوزی مے مز دس مز دم دو ال حسین زایا یل حسین زایا تمے دو دی زائی مے مت مے دی بیاو یتا و امانت یینم جبریل نوڑے دم نے موت دا دی نبی یمس گبرس تھلی تھل جک وچن امس کری چانی امت قتل تے شہید ای چھ مے تی تھا امانت یم دو حسین کربلا اس من شہید گسی تم دو گسی مے تو واز جی پانے ام سلمہ شہید تو الا نے قتل الحسین اوڑیاس اوڑیاس کربل کے میدان مز کھزم یہ گرد و غبار کھڑا گئے ام سلمہ دبن مچم یہ وچم ودن مگر ودن ودن مچم میچ وچن ام سلمہ دبن بگئیس میچ نزدیک یہ میچ وچ میں لال گمز وزلی مز تو میں دور فکر کربل کس میدان مز آو شہزادہ رسول امام حسین شہید کر درخواب مسلمان بشان سون نبی جل گردان خود حزگش یا مرتبا شہید تو حسین درخواب گربلا اللہ برا کربلو فلسف امیق واقع یہ تو سوری بیوی میں بوزنے میں بوزن دیشو مگر آز چھوان کہیم آز چھو کہیم محرم کربلو داستان مغلن صبح قیام داستان کربلو تاریخ روز ہمیں زندہ یہ زندہ یہ روز ہمیں زندہ یہ عظیم قربانی شہدائے کربلا دیت یہ کبھی مسلمانوں نے بھولی اور نہ کبھی بھولیں گے مگر کربلا سب دیورا زہرستان کو اختتام یہ کے بعد دیگرے ایک ایک سہری شہید اختتام کو ظالمن کھزنو یڑ یہ موجود ہوئیں خیمہ نار یزیدی فوجن دوت خمن خمن من سیاست رہے ہو آج جو آگ بیمار ہے عابد زین العابدی دبن یل خیمن نار آو دین خاندانی رسول چیم کوئری خواتین با پرد با نشین امدرائی خیمو من زبان زین العابدی نوسو بخار حد خود زیادہ امدو یہ مروج پتھی پاہیں ظالم شمر لئین اس پہ نظر دمن ماری ہن یاخ کے کم دان جس پت کرے دمن کہ یاخ تھئی ہن وے اکشی علیل بیمار پردیسی دویم شم خواتین ہم چھ مدینہ سوزنی واپس الگرز یزیدی ایمن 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 ایمو یل خاتمہ بظاہر کر ہم چھ وے پنیا ای جشن مناون شام ٹائم ووت یہ چھ من شام غریبا اچھا من شامی کربلا شام اگدائی موت حضرت زینبن تجھ تلوار زینب اس رات کھیمن اندر نگرانی کرن ونچلاش نگرانی کرن ایمن جوانن مدینی لوک اس اتو پیڑ پھر نابن ینزی لاش مبارک چھ کربلا سندر شریعت علی ازگر علی اکبر نوجوان امام علی مقام شام ٹائم گو زینب دبن وڑائی کھٹ کھٹ گشتائی خاتمنا چھپ چھپ مدر مستر کا ساز چھپ یس کھٹ کھٹ یا شاید من بگیس حضرت خورسنس خانداری بایس تریش ہے مدر چوری چوری دیم ہوتا ہے تریش دا زینبن کو سکینہ زالو اس کیا تاریخ کربلا کم و الفاظ ہم اس کرو اس بیان عالم تصور اس مزینی تو ہی
یم جوان یہ لاش پتھر خواتین کھڑا کنی اکے سرپرست زین العابدین بیمار سکینہ کورن آلو حسین سن کوہری دختر دکر سکینہ تریش آئے ہر سن خاندار تریش سکینہ تل تریش گلاس یہ گئی دون دون تمس زینبن سکینہ ثقت گھ دون علی اصغر مانہ کھت لکٹ گو تمس تریش گئی لاش سکینہ واپس شام گو ادا اذان گئی کوہرو لگ نماز کورین چاہ آخ رات روٹی وسیعت کر نئی محرم روز بس جو حسین پنن معصوم گمت خیمن من معصوم یمن ظالمن نہ چھن تہ سی لڑائی یمن چھ بیسی لڑائی یمن چھ مینس اتھ سی گران مگر بت دمن اتھ کی مے چھ شاہی ولایت تربیت کرمت مے چھ با غیرت فاطمہ ہن دود چاونومت بوچھس پلیو من نبی سند کوچھ ما بدم نو نبی سند شریعت عدلی بدل کرنے کی مے چھن پنن زو تا یار تو تا ٹوٹ یوتا مے نبی صاحب یہ امام ٹوٹ یہ قیادت ٹوٹ یہ شریعت ٹوٹ یہ اسلام ٹوٹ یہ ذات خدا سن رضا ٹوٹ لہذا تہ چھ مین گزارش اگر تہ پن خوشی ویچو تہ چھو حسین سن طرف اجازت تہ نیرو ترو ساس یزیدی اندین کھیمن گیراو کر کے تلوار کھڑا ششتر کمیز لگ لگ چھامی تم بدبخت یمن معصومن مارنی حسین اند درس اوڑا کنی جواب حسین رضی اللہ تعالیٰ عنہ اوش حکو نسے کربلا اس میں تنہا ترائیت کرنی اوش حکو نسے ترائیت اس لڑو دچن کھوڑ پت بروت چسیت امام علی مقام اندو بزیج رات گزری عبادت اس میں تلاوت کری استغفار کری توب کری صبر کری بہرحال پگا گو کربلا واقعات ستے بوزنی پگہ شام یل وہ زینب دمن شام کو ہنا لیٹ بہن امی تو وین تلوار وین چی ہی نگرانی کر چھ لاشن دی وین نگرانی کر ہمن کوڑن دی نگرانی کر یمن خواتین دی نگرانی کر زینب امام علی مقام سے بین ہائے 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 مے ون یہ واقعہ یہ داستان چھن زبان پہ ہکر ان انسان ون کیا مگر تم چھو زینب سن ضرورت کیا ضرورت یہ زینب وش کیا درمیان دبن زینب مے تو بدیم بوئس نظر بدیم بوئے کو حسین بگئی اس امام حسین نے چھس میں بیت کیا اس معاملہ اور درمیان چھس میں غمگینی ہیش اجام خیال خیال ہم حسین جو من مل بوئی جانے رات یہ میں کوئرم تیزی خیال خاص کر تیزی میں سکین آز خیال لبن میں بیو یہ امی ساک بجس حسین رضی اللہ عنہ تیزی بیت ناشنی عالمی تصور اس مزید مسیح گفتگو کرن اور میں بے یاد حسین رضی اللہ عنہ سے مسیحت سکین سے جو خیال بغیل دبن دبن
مے دوپ بہ دم خیمس مز نظر یہ آیتی اج چھس نہ اج آئم نہ یہ اتھے اوڑ آئل دون دون چھ ساڑن ہوڑی اوڑ اما یہ کت گم زدی کال بغیر بڑ پریشان یہ کت نہ گئی باس میں ساڑن ساڑن واریا رات اس گم سگینا وچھم امام حسین اس بھائی مارکن تم گم نتر کھورن دل شنگ پائن دن مے عادت سینس پہ کچھ مز بہن حسینس سیدھے وارکس پہ نیندر آج کیا آیا اس بہ مے دوپ بہ شنگ سینس گڑی آج کے حسین سیدھے لاش وارکچ سینس بہ مگر ات وچ مے تیتیہ تیر سینے مبارکس مز ات اس مے کل تراو بال تے مے بے کھور دل بایا اس دب سینس گڑی شوق اطمینان میلے تھوڑا آیا مگر اتو سین چھلی گمت میں اس تیرو سید بیری بیری اتو اس نے کالا تراو نس جائے اوے پیم پنیس مہل سنگر آئین تن لیتر مگر کلیج پھوٹ زینب دبن جو مین پفی بوتا ہی نہ مہل سے مورت دود کے شکینا کیا بنی دونل بابا اس باسو کے بس درائی بابا یمن گوڑن کچھ نہیں مدینہ بابا یمس بیمار زین العابدین اس کچھ دی دوا بوتا ہی نہ تھوڑ معصوم بچی دبن حسین مزرے لب دبنے صبر صبر رات گئے وے آدا زینب جی نگرانی کر لاشن دکھی مندے اے درمیان واسطا جدو وقت زینب بنو وضو تو لوجن تہجد نماز اے زینب چینس جرتس ساس بزے عبد بزے سلام کروز نا کربل کے لال زار جان ساس رے نکھ سار کربل کے رے جان ساس رے تابدار جان سار مربا کربل کے لال زار کربل کے جان سار لال زار تہجد کے لوگ وہیں میانن بنن کو اگر آواز کی منتائی واجی کن طریق بیو پتر زمین اٹھتا اشی دیوان سنتس پر لاشتا ٹائم ایچ پر بیو پتر بیو ہاں زینب کیا پڑھن تہجد کرن ادا تہجد نماز یمن حالاتن من یم تھیجو میں نظر حالات کیا چھ آج چھ کان گھرس من گزرن پت پرسن مولویان مفتیان روز تھوا کن ارجی نماز سن ترائی دے چھ مگر ایت معاملات اس خطرناک سانیہ بروکے سوری مگر تہجد نے قضا کرن زینب کے یلی زینب دبن دبن بچس بن نگرانی کرن لاشن تیسس دیون ہوڑ نظر اچ جائے گڑن ہز آواز میں تو تلوار ہور
مے دب ظالمو یتن برو پکیو ما چھو پر کے اے گڑی سوارا برو مے یہ چھے معصومن لاش پتھر یہ یتن یہ مو پیڑ گڑی پکنا ہے بچت میں کھڑا مے پہ نظر مے گئی سید سود نظر شاہ ولایت برو کہیں سبحان اللہ خدا میں آئنی بڑے بابا میں آئنی سرتاج علی رضی اللہ عنہ کیا دلیا دم نے زینب ہمت کریو با آیا سن کربلا مہاراج پر سجاو نا یہ وشنے آیا بس یتی ونیت گو مولائی کائنات گو یہ تہجد گو اتی تل زینبن امام علی زین العابدین دو زین العابدین دو وسا اما باپ بھی وچھ سا تو کیا چھم کرون دم نے گبرا رات ہوس نا دہم رات صبح بانگ پڑی مل امام حسین جماعت بڑھنا ہوئی تمی تو یہ اس مختنی مگر تھوڑ وقت آل چھے بانگ دی پڑھنی پانے تی جماعت کرنا ہوئی چھے بانے اور اس کر ہوئی پہچین اقتداء اس کر ہوئی پہچین یعنی بزرگوں غور کروی یوتا خطرناک سانی ہا لاش بروکن کھیم ظالک مگر خدا اسی بندگی نیشن بے خبر خدا اسی بندگی نیشن دور کے تیل دی نماز قائم کرن یہ میں ہمیں شریعت کی خاطر ہے ہمیں حفاظت خاطر ہے سوری خاندان کر قربان نماز کا چھنین ترائی ترائی دم نیل بیٹے آزام دیو جماعت کر پانے ایسا کرو اقتداء پر کے آتی گئی جماعت مکلے ظالمہ یہ گاش پھول یہ مائت یک دم گنڈک زین العابدین رزن زینو بغیر این گڑ یمن بیل خاجک یم خواتین مگر دپن روایت لکھن ویل کربلوک داستان یہ کہانی یہ درد انگیز واقع درج کرن ویل یہ عظیم اسلامی تاریخ اسلام اخ اخ غیر معمولی واقع اخ غیر معمولی خطرناک یہ واقع لکھن والوں کے روایات درج اخ روایت اگر زین العابدین ات گڑس پر خوف رز چکنڈت مگر پت پت گواتین یم چننگ گڑن پیڑ یمن دھوک نزین تی گڑن کے واہ یم چوڑ یوڑ یو لائن مگر پکن جبرو روایت لکھن امیس امیس شمر لئین اس خولی ظالم اس امیس پیو اتمز یہ آس پتھر یہ آس اس پیڑ کنیوز سری حسین یاو پتھر وزید یاو زمین ٹھکن یہ چھو لگت لبن بکڑا نیبر مگر یہ چھو نیبری نیرن سری وارک چھو کسی نیز اس پیڑ کنی یہ چھو لمن مگر یہ چھو نیبری نیرن امیس بے فکر یہ کیا معاملہ گو وائیت دلائل برو کنیوزید آس من اچھن پچ بیجمت یمن اس نہ حق فکر تو جے درن کے یہ لڑو پت پائے زین العابدین انہوں دم نے واقع گو یہ کیا کرو دم نے بھی کیا کرے ہم تل تاس تی لو ان زین العابدین اس جلدی یہ حسین اس دبرو پک یہ چنی نیازے وطن نبر نیرن امام علی مقام ساو زین العابدین رو کن سری موار گس دم نے بابا بیمار چسائی بزالے نوائی کوڑ زیادہ کی حسین تیرے جان سار حسین تیرے جان سار کربلا کے شہیدوں اے میانی بابا جلدی نیر نیبر تھود وقت آس نرماو بچالے نوان یہ چھئی مہمارن میں چھئی دور بسے بیمار یہ چھئی کوڑ والا لیم یہ گھر حسین کوڑ محل رو آس یہ دراو نیبر مگر تم برو دم نیز زین العابدین بکیائی تھیریوس ایمی موجود سکینہ چھئی لاش نیش تو یہ الکیمو من جبر درائی وقت سکینہ گئی دون دون وائی گئی بے دون دون لاش نیش سچے پات روز بوز سانن گوڑ رٹیت ادنیا رے بھی نبر یم گئی پات کائن سکینہ نا یہ گھوڑ شہر بانو سی جن نات زگڑی پیڑ ادرا حسین برو برو یہ لی برو بھائی خولی اسوس نزدیکی گھر رات گزر نتی اما حسین سن سری وارک نون گھر یہ لی گھر ووت دوبس خاندار نی امیس از خاندار نی اس اہل بیت یا سالی بیتن دیوان بروٹھی امیس اس گھر اس مزی امیس اس ایم دب سکت سا ہو سکی من دون چگئی وارا دوڑ دب نے یوس کستان یزید اس بگی بنیو مت سوی کورس قتل سوی مور یزید سن بغاوت کرس ختمی اس بغاوت گئی آئی اچھا دیا امیل ان یونن یہ کل رشتے یہ تو ان سری مارک رات اس تو نور اس مان تن روی اس نتواجی ایت من رو رات اس تو معفو مگر اس امسن اہلیا امیس یوس بروٹی حسین سن واقع پنن بچن بوزناون
ज्यादा पा बोल दपन बहुत हजस गयस अत्य लूख तवाब कर हजर असमद बो यह खौली सन् खानदारी लखन ये ना हुसैन सरवार गर दोपन बजस गयस अत व लूख कर हजर असमद मगर अद दरमियान गो कजूम युक लाड़ो मे दप यह क्या दलील दपन यह हुसैन बिन अली यह वाका बोलन अम ब्रोट ही पन्नस अहलोयालस दपन ओर गई क्रेस ओर हसा आव हुसैन रदी अल्लाह लूख लाड़े तम सी अथन तो खोरन वन कर दपन मे दोपे क्या दलील दोपुक लूको दुम जवाब यनि हजूरन अक लटि मोन करम हुसैनस सास लटि मोन करम हुसैनस बेशुमार लटि मोन करम अवे मूजूब द्राय हुसैन से मोन तो बोस कर खास पता एम रात कस मे यह तहजुद गुजार हो बेशरम शोंग वो हमो कर्ना हुसैन वातनो बदर जी ये शोंग जानवर हिंद पे गो बेगैफिल मगर अम सहलिया दपन रात कोद मे वु अम तनूर पे अरश आजम तान नूर च राज जन लज बह गयस हैरान मे दा यह क्या राज आ यह क्या मामला बह नजदीक गयस अमिस क्रेक नमिस मासन होम तो योतान अम सरवार के पुछ पे दी तुझ थो दच हुसैन मखतूर खौली गो हुसैन क्या दलील दपन ऐसे दुत अस मोर बी ये तो हुसैन रसूल का नवासा है दोपन अम कर बगावत दोपन खौली गोवी क्या चाने अकले हुसैन कर बगावत हुसैन मोर थो ना तो बस अलविदा बस तारी दान लख दपन अम द्रक द्रक दिवन दिवन चज दपन बस वन ऐ तो मे कहें रिश्त हम दुप ठक मे खानदारीन बह कम तलाक दपन तलाक दितम या मत दितम यह रिश्त कत रोज बस हुसैन सहिबा तो चुचु हुसैन सतिल तुम्हें जो करना करो लेकिन मैं तेरे पास अब रहने वाली नहीं मैं मदीना नबी के रोजे पे शिकायत लेके जाऊंगे हुसैन तो लोग अच अल्लाह अकबर तारीख वारा बड़ आखिरी कत कर पकन चि ब्रो कुरान की जाए वज यहिया हिरानी ये यहूदी ईसाई पादरी अमसी पे नजर दुपन यह गुस्सा दमस क्या नाजिल हुसैन माज क्या नाजिल फातिमा दुपन सही फातिमा यह आखिरी नबी सूर दपन आ दपन यह अम स मालिस क्या ना दस अली दस तह क्या मोरव दपन यह बागी दपन यम वनु बागी सोद वनु अस मोर नबी सबन कोर हूं नचू दपन ालिमो अगर यहूदन पबी सु रिश्ते दार तमिस अदब तहतराम कर मगर यह क्यों कर तुह ना अथे हुसैन सिंद लब हिलन दपन वा तु ना अत पलान ालिमो पेचमजीदन पच दुव हुसैन लब हिलन यहिया दपन पान बूजुम मेल कन् नजदीक अमा मे दप हुसैन सरवारक दी तो रात यह तुम वेव तीयू पोस मे छोल मगर हुसैन लब हिलन मेल आयत बूत यह पड़न सूर शोर चायत रब दपान सूरज शोरस मन आयत वस हुसैन तिलावत करन रब दपान अन करीब वन जालिम पन अन करीब ठिकान वन ईद हालत कौत बदलाव बहुत अंजाम क्या नन करीब वन जालिम यह आयत पड़न अम सा मामे यजीद गो नाकाम बस यजीद गो यजीदस मकसद हुसैन सुन सर मुबारक गिराउन मगर खुदा दुपस हुसैन तेरा सर गिरेगा नहीं देख इन्हीं जालिमों के हाथों से तुम्हारा सर नेजे पे सब सरों के ऊपर हो जाएगा ये अल्लाह ने करबला में दिखा दिया है कि दुनिया कायल मरन शहीद गज गर्दन छेंग यह पेवन जमीन पे मगर हुसैन आज तेरी बादशाह की शुरुआत हो गई है यमो तुल ालिमो पान हुसैन सरवार नियाजन पे सारी हिंद कल रूद बोन हुसैन सरवार रूद हूर
دویم مقصد اوس امس ظالمس حسین سنز آواز کرو اس ختم مگر حسین رود مرن پت قرآن پاک تلاوت کرن اور کمدان شاعرن کیا رود ون پنج تن کے گرانے کی عادت دیکھو پنجتن کی پنجتن کے گھرانے کی عادت دیکھو سر نیزے پر ہے پھر بھی قرآن پڑھتے ہیں شاید حسین سن نسل مکلو حسین رود نوائی خاندان تی مکلو مگر پروردگار رب سے ظالم دیکھنا حسین کی نسل دنیا میں اتنی بڑھے گی اتنی ان کی اولاد بڑھے گی جتنی کسی کی اولاد دنیا میں نہیں ہوگی یحییٰ حرانی انتل ریشم لباس پلو ہم دن اہل بیت رسولن ہم کرن مالا مال پن دولت سیدن تم نے کہے گئے تو میں ان طرف ساری مبارک وات نوک ابن زیاد سنجز دربار اسم ظالم یو سر سی کرب لیکن فوجن پیٹھوس گورنر زیوٹھوس ان سی دربار اسم وات نوک ساری مبارک حضرت امام آخری کت کرارت بس مقصر لاشتے یل ساری وارک بروہ کن تھوک ایم ظالمن تل لوڑ ایم سی دیتن لبی مبارکن یہ بیٹھن یہ کرن اجوز زید بن ارقم نبی سن صحابی دمیز بدبختہ یہ لوڑ ہٹاو شرم چھینا ایمن ایمن اٹھنا ہو سی میون نبی وشمن میں پانے بہت سے دیوان پانے بہت سے دیوان ہم دبس ظالم ابن زیادن دمیس زید بن ارقم اگر نت نبی سن صحابی آئیسی ہے تمہارا حد بھی یہ تھی ہم اس خود گسو یہ وہ تھو دبن بدبخت میں چھ نسبت صحابیت اچھ مگر اچھو اولاد رسول میں چھک سے دبن وہ مارا حد نہ ہم موجب تو چھک صحابی صحابی کا تو ادب کرتا ہے لیکن نواز رسول کا تو ادب نہیں کرتا ہے شرم ہے تیرے لیے افسوس ہے تیرے لیے بہرحال اشاک لمبی چوڑی کہانی یہ اس نے بیان